عمران خان زندہ باد۔ عمران خان زندہ باد۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ جیویں کہ عمران خان صاحب ساݙے لیڈر مختلف شہر ونڄ کے جلسے کرݨے کھڑن، تے اڄ وی انہاں دا خیر نال لاہور جلسہ ہے۔ تے اڄ عمران خان دا جلسہ لاہور وچ ہے، انشاءاللہ، انشاءاللہ اڄ وت ریکارڈ ٹٹدا پئے۔ تے پہلے تساں ݙٹھی کھڑا ہوسی پشاور جلسے، کراچی جلسے، کراؤڈ جتنا ہے۔ تے اڄ انشاءاللہ مینار پاکستان تے تساں جیلے کراؤڈ ݙیکھسو نا پی ٹی I دا، تے تساں مطلب ہک واری ہکے بکے تھی ویسو۔ تے ساݙے نال ساݙے دوست کوئی کھڑے نے عرفان بھائی ہونی، تے انہاں ݙو چار لفظ آہدے ہیں پی ٹی I دے حق وچ کیا آکھسن۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا دوستو، عمران خان زندہ باد، امپورٹڈ حکومت نامنظور۔ بالکل۔ امریکہ کا جو یار ہے وہ غدار ہے۔ بالکل۔ عمران خان دی سپورٹ کرو۔ بالکل، انشاءاللہ۔ انشاءاللہ اڳلا الیکشن عمران خان انشاءاللہ جیتدا پئے۔ بالکل، اساں عمران خان دے نال ہیں۔ سارے، اساں سارے عمران خان دے نال ہیں پئے۔ بالکل، شکریہ بھائی جان۔ انشاءاللہ۔ شکریہ۔ اوکے۔ عمران خان دے ہک ٻیا سپورٹر نال ٻیٹھے ساݙے نال، ایکوں پچھدے ہیں تے اے عمران خان دے حق کیا آہدے ہیں۔ تو عمران خان سپورٹ کیا پیغام ݙیوݨا چاہنے ہیں؟ اساں آہدے عمران خان ول آوے ہا، عمران خان چنڳا بندہ۔ اچھا۔ اے اگر نون لیگ تے میرا پیو وی ٻاہوے، میں ووٹ نہ ݙیساں، میں عمران خان کوں ݙیساں۔ واہ۔ او شہباز شریف جیڑھا اے غدار بندہ ہے امریکہ دی۔ بالکل، چوراں دی حکومت ساݙے ملک تے آ ڳئی ہے۔ ہݨ سمجھ نہیں آندی ساݙے ملک دا تھیسی کیا۔ اگر اے ہی چور حکمران رہ ڳئے تے اللہ ساݙا ملک دا وارث ہے۔ کل میں ہک پوسٹ ݙٹھی ہے کہ امریکہ دی پاکستان کوں بہت بڑی امداد، مطلب پیسے، چور ڈاکو پیسے گھنݨا شروع تھی ڳئے۔ ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ۔ مطلب سارے امریکہ دا غدار ہن سارے جتنے وی ہن۔ ایویں ڳالھ ہے۔ کشمیر نال جیڑھا ایہا ڳالھ میݙی یاد رکھو۔ جی ہاں۔ نون لیگ تے میرا پیو وی ٻاہوے، میں ووٹ نہ ݙیساں۔ کشمیر جیڑھا آزاد تھی ونڄے۔ چوروں کی حکومت، چوروں کی حکومت، چوروں کی حکومت۔ انشاءاللہ P T I, P T I. انشاءاللہ ہم آپ کے ساتھ ہیں۔ عمران خان زندہ باد۔ زندہ باد، زندہ باد، زندہ۔